نمیدانم چی میخواهم خدایا، با دنبالی چی میگردم شب و روز. نمیدانم چی میخواهم خدایا، با دنبالی چی میگردم شب و روز. چی میجوید نگاهی خسته ای من، چرا افسرده است این قلبی پرسوز؟ چرا افسرده است این قلبی پرسوز؟ زی جمعی آشنایان می‌گریزم، و کنجی می‌خزم آرام و خاموش. نگاهم معتبر در تیرگی ها، و بیماری دلی خود میدهم گوش. نگاهم معتبر در تیرگی ها، و بیماری دلی خود میدهم گوش. گریزانم از این مردم که با من فضایر همدمان یک رنگ هستند، ولی در باطن است فرقی حقارت. با دامانم دوست تهمت بستم، از این مردم که تا شعرم شنیدم، برایم چون گلیم خوشبوی شکفتم، ولی آن دم که در خلوت نشستم، مرا بدنام گفتم. دلی من ای دلیم دیوانه من، که میسوزی از این بیگانگی ها. مکن دیگر زی دستی غیر فریاد، خدا را بس کنی
بس کنیم دیوانگی ها خدا را بس کنیم دیوانگی ها. تشکر زیاد. شام بخیر دوستان عزیزمند. همراه برنامه خاطره ها مهمان به کاشانه هایتان شدیم و فعلا در خوانندگی شما صدا داد یکی از ترانه های هنرپیشه شایسته تاجیکستان اولین بابویف. یعنی تصمیم گرفتیم که این برنامه رو به همین هنرمندی محبوب، به همین هنرمندی شناخته ببخشیم و همانطوری که گفتیم که ترانه اشون در ابتدای برنامه صدا داد به عنوان درد و این ترانه را اجرا کردن دلیری اسمت الله، هنرمند ارکستر سیمفونی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و واقعا هم یک ترانه بود که خیلی اجراییش مشکل است، یک مهارت مخصوص را طلب میکند، اما خیلی زیبا اجرا کردید. تشکر و خوش آمدید به برنامه. زنده باشید. بیاید در ابتدا اطراف استاد قدر و منزلت او حرف بزنیم، زیرا که طبیعی است که یک شنونده، یک مخلص به خاطر قلبش، به خاطر آرامش روح و روانش، به خاطر احساسهایش یا شاید به خاطر فراغتش یک هنرمند رو گوش میکند، اما یک هنرمند دیگر رو شاید به خاطر دیگر امتیازها، به خاطر دیگر امیدهای هست که گوش میکند. درست خواهی کردید. اولا درود خود رو به تماشابینانی برنامه خاطره ها میرسونم. در اصل من قریب که خودم رو از سن خردی نمیشناختم که شادروان استاد زنده یاد ما اولین بابویف به تمام محفل های ما قریب که به اون کس نمیگذشت. مادرم حتی میگفتن که با سرودهای اولین بابویف گوش میکردیم و شاید به گوش تو همون چیز صدا داده، شاید همین سبب شده باشد که ما صنعتکار شده باشیم. طبیعی است که یک کودک یک ترانه رو گوش میکند، همون لحظه با شوق، با هوس، با حوصله گوش میکند و چندان به هنرمند، به هنر او شاید اهمیت نمیدهد. شما شخصیت اولین بابویف را از کجا شناختید؟ از کی درک کردید به قدرت صدای او؟ زیرا یک صدای خیلی مرغوب‌دار داشت. صدای استاد بسیار هم قوی بود و هم یک حجم دیاپازون به گفت شما کلان داشتند. همین که استاد در خانواده ما در معرکه علاقه که هنرنمایی میکردند و سرود میخواندند و اولین بابویف رو که میدیدیم خرسند میشدیم، یعنی که معلوم بود که ما در حقیقت توی داریم در خانواده. از همون چه وقت به خود گرفته قبول کردن یک جهان معنی خودش. بعدا در وقتی مکتب خانی هم صدای اولین بابویف در داخل ماشین پدرم بود، در خانواده ما بود. خودم که بسیار از شوقمند بودم، سرودهای اون کس رو میموندم، سرود میخوندم، برابر اون کس بسیار هوس میکردیم، میخواستیم با مثل اون کس شویم. چقدر شناس شدید؟ با پدرمون رفت آمد داشتن، دوستی داشتن، به خانه اون کس میرفتیم، اون کس همراه عائله‌شان به خانه ما میآمدند و از سال 2006 من همچون شاگرد اون کس ما رو قبول کردن به شاگردی و تا سال 2012 متاسفانه استاد تا لحظه های واپسینه شون همکار میکردیم، سبق میآموختم، علم میآموختم استاد. و واقعا هم اولین بابویف یکی از هنرمندانی بود که نوبسته با اونه که در شهر دوشنبه تحصیل کردند، حتی تو به مسکو رفتن، در اونجا تحصیل کردند و در انسمبل گنجینه در سالهای اولی تاسیس یابیش در همون دوره‌ای که خیلی نفوذ کلان داشت، یک گروه هنرمندانی بود که واقعا هم آوازه همین انسمبل رو بیرون از مرز تاجیکستان برده بودن فعالیت میکرد. همون زمانی که ظفر ناظم راهبری انسمبل رو به عهده داشتن، واقعا هم هنرمندانی حرفه‌ای بودن، اما گشته به پنجکین رفتن، در همونجا فعالیتشون رو ادامه دادن. و چی سبب شد که شما دوستی پیدا کردید؟ برای شما استاد رو کی شناس کرد؟ کی گفت که مثلا همیگونه یک بچه که با مهارت است که میخواهد همراه شما کار کند رو به شاگردی قبول کنید؟ کی پیشنهاد کرد؟ اگر خطا نکنم سال 2004 بار اول به استاد پدرم گفتگیم که امی فرزندی من به شما هوس میکند، میخواد به مثل شما هنرمند باشد و چی میشد اگر همینه به شاگردی قبول کنید. و باری دوم بعد از اون بعد 2 سال 2006 من بار اول به صحنه هنر برآمد کردگی هم است در اندلب و همون جانب همسایه ما خالای سرور بودن
домко мегузарим мо. ҳамон кас ҳамсинф ки буданд бо Олим Бобоев мегӯянд Олим ҳамин ҳамсояи мо бача бисёр ҳаваси ба мисли ту шудан дорад. чӣ мешуд амона ба шогирдӣ қабул кунӣ? ва ҳамин гапро устодам ба гӯши худ гирифта, намедонам пас аз 3 моҳ бошад 4 моҳ бошад, як рӯз занг задан ва таклиф карданд ки якҷоя ба маърака меравем. ман чунонам хурсанд шудам ки ба ман муҳим набуд ман равам дар он ҷо суруд хонам ё ҳунарнамоӣ кунам. ба ман муҳим буд ки ман ҳамин равам дар паҳлӯи Олим Бобоев шинаму аз сурудхондани он кас ҳаловат гирам, як маънӣ гирам, як эҳсосоти ногуфтанист. баъди вай маъракаҳо боз тӯли 2 моҳ 3 моҳ устод маро умуман сурудхониямам гӯш накарданд, ягон чиз напурсидагианд. чун хеле серкор будан аз ҳамин лиҳоз серкор, эҷодкор, одами эҷодкор. ман бо ҳамин баҳона ҳар рӯз ба хонаи он кас мерафтагӣ шудам. баёсҳои он касро гирифта рӯнавис карда гирифта сурудҳояшонро аз ёд мекардам. моҳи май соли 2007 бори аввал рафта ба устод гуфтам ки устод ман ҳам мехоҳам суруд хонам. баъд аз 8 ё 9 моҳи шогирд будан бори аввал устод сурудхонӣ маро гӯш карданд. чӣ баҳо доданд? баъди гӯш кардан гуфтанд хай агар аз болои худ кор кунӣ, меҳнат кунӣ, мана туро мебарем ба консерватория дохил мекунем. агар хоҳӣ ки ҳунарманд шудан хоҳӣ, бисёр роҳи пурпечтоби душвор дорад. агар сабру тоқат кунию таҳаммул карда тавонӣ, марҳамат ҳунарманд мешӣ. ва чунин ҳам шуд. шояд ҳам насиҳатҳои устод буд ки мо ба ҳамин мартаба омода расидем. хеле хуб. биёед дар идомаи барнома як таронаи устодро бозхонӣ мекунем, баъдан суҳбатро идома медем. майсаҳо дарёнаҳо бахмал шуданд, кӯзадар бар духтарони оташанд, дар сари сарчашмаҳо матал шуданд, дар сари сарчашмаҳо матал шуданд. در بهاری عشق امید و هوس، تو چرا از من گریزان عشق من؟ آبرویم صدقه نامی تو با
آبی چشمم را مریزان عشقی من آبی چشمم را مریزان عشقی من چرا از من گریزان عشقی من آبرویم صدقه نامی تو باد آبی چشمم را مریزان عشقی من آبی چشمم را مریزان عشقی من دوستان عزتمند، شما برنامه خاطره ها رو تماشا دارید و امروز در مهمانی ما قرار دارند دلیری اسمت الله، هنرمند ارکستر سیمفونی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و ما امروز یاد از هنرمند شایسته تاجیکستان اولیم بابایف خواهیم کرد و یاد از زندگیش، از فعالیتش و همراه نوازندگان ارکستر و چند از نوازندگان انسامبل شش مقامی کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان با همراهی دلیر ترانه‌های استاد را بازخوانی خواهیم کرد. تشکر برای اجرای همین ترانه. صدایتان خسته نباشد. واقعا هم یکی از ترانه‌های کلیدی اولیم بابایف است بگویم. یکی از ترانه‌هایی که خیلی معروفیت دارد. شنوندگان همین ترانه خیلی زیاد است. و اگر به زندگیشون نظر افکنیم، جای خود اولیم بابایف گفتن که من الکی از دوره کودکی در یک محیط به دنیا آمدم که همون محیط را میتوان کنسرواتوریا عنوان کرد و دیرکتری همین کنسرواتوریا را میتوان مادرم گفت، زیرا که پدرشون یک هنرمند بودن، آوازخوان بودن. پدرشون اسکندر حافظی تنبوری بله و مادرشون نیز آوازخوان بودن و میگویند که هر یک ترانه، هر یک آهنگی که افشا میشد حتما که من از پدر و مادر مصلحت میگرفتم و جای میگویند که یک محیط سازگار بود که الکی من خوشبخت بودم که الکی از دوره های کودکی میگوید زیادالله شهیدی به خانه امون می اومد و یک مگنیتوفون داشت می آوردن با همراهی پدرم
суруд мехонданд ва ҷое мегӯяд ки фазлиддин шаҳобов ба хона меомаданд, шоҳназар соҳибов ба хона меомаданд ки ман хеле хурд будам, кӯдак будам, ҳамроҳам бозӣ мекарданд ва падарам мегуфт ки дуо тиҳед ки писари ман низ ба мисли шумо як шахсиятҳои бузург шавад. устод бисёр ин таърихҳоро гуфта гузаштанд. дар муҳите ки ба дунё омаданд аллакай метавон ба маънии тому маънии пурра гуфт ки консерватория буд вай муҳит, ректори консерватория модарашон буданд, чунки худашон мегӯянд зеро ки модар маслиҳатгари хуб буданд. маслиҳатгари хуб буданд. дилпурӣ гуфта метавонам ки қавигии овози устоди ман Олим Бобоев аз модар, яъне ки ҳаҷми овоз аз падар он кас гирифтагӣ ва қавигии овоз аз модарашон, устувории садо аз модарашон гирифтагӣ, ҳам аз жанри сарояндагии академӣ, аз классикаи ҷаҳонӣ пурра баромада метавонистанд, ҳам аз иҷроиши сурудҳои классикӣ душвортарини шӯъбаи аввали шашмақом, яъне ки ҳаҷми вай сурудҳо қариб баъзеаш то 2.5 октавае меравад, якка сароида пурра мебаронданд аз ин сурудҳо. ва мегӯянд ки ҳатто дар маҳфилҳо тӯли 2 соат беист суруд хонда мерафтанд ва ҳатто як лаҳзаам истироҳатам намекарданд. ҳам сабақи он кас, ҳам касби мо устоди мо Мурод ака ҳастанд. мегӯянд мо ҳамкурс будему ба як маърака мо даъват карданд. мо ба шаҳри Панҷакен рафтем ба маъракаи хонаводаи Олим Бобоев. ҳамкурсҳо хесе рафтем, унҷо 4-5 ҳофизо буданд, навозандаҳо, қариб ки як 20 нафар одам рафтем. он вақтҳо 6 соат 7 соат 8 соат баромад мекарданд ва Мурод ака нақл мекунанд ки рафтем дигар дар ҳофизо овоз намонд. аз суруд хондан, аз баромад карда овоз намонд. худи Олим Бобоев маъракаи худашонро ба якагӣ ҳамроҳи навозандаҳо пурра ки қариб ки гурзонд. шумо шоҳиди ҳамон ҳолатҳое будед ки масалан дар баъзе консертҳо, дар баъзе чорабиниҳо коргардонӣ низ мекарданд, зеро ки дар институти кинематографистони Русия таҳсил карданд ва бале ва мегӯянд ки аз он сабаб ки Сайф Раҳими Афарди мегӯяд писархонди падарам буд, барои ман маслиҳат дода буданд дар ҷавонӣ ки аллакай садои хуб дорӣ, аллакай ҳунарманд ҳастӣ, як ҳунареро аз худ бикун ки дар ҳамин соҳа ба ту кӯмак кунад. ва мегӯяд ки ман сабаб шуд устод ки ман рафтам дар Русия таҳсил кардам ва дар баъзе барномаҳои консертӣ аллакай худам медонистам, яъне коргардони қисмати бадеӣ буданд. шумо шоҳиди ҳамин ҳолатҳои коргардонияшон будед? Чӣ гуна коргардонӣ мекарданд? устод метавонистанд ҳам режиссёри овозӣ кунанд, ба саҳна гузоранда. умуман на танҳо дар коргардонӣ устод кунҷков ки буданд, аз синни кӯдакӣ аз тамоми илмҳо бохабар буданд. боз як ҳунарҳое ки дуретгарӣ гӯем, асбобсозӣ, ман шоҳиди он шудам ки устод рубоб сохтанд. ман шоҳиди он шудам ки устод барои ман шахсан нохун сохта додагиянд. аз тамоми ҳунарҳою илмҳою кам кам ҳам бошад ба худ як дониши маълумоте доштанд. яъне дар баробари маҳорати хуби овозхонӣ доштанд, баробари оне ки як шашмақомсарои хеле хуб буд, дастонаш ба кор хуб мечаспид. ба як мард чилҳунар кам. бале, ва биёед дар идомаи барнома таронаи дигари устодро пешниҳод кунем. кадом таронаро? таронаи навбатӣ боз суруд бо номи ишқи ман аз шоира Меринсо аст ки соли 2009 устод ин сурудро эҷод карданд. баҳри тамошобинон марҳамат. марҳамат. عشق من چون رعد و برقی زندگی در سمای قسمتم چرخید و رفت. عشق من چون رعد
و برقی زندگی در سمای قسمتم رخشید و رفت آفتابی نور بخشی زندگی یاره بر گلی ارمانی من رخشید و رفت عشق من به عشق تو سوی سما پرید و رفت جلوه‌ی نوری خدایی لحظه با تمنای دلم چرخید و رفت جلوه‌ی نوری خدایی لحظه با تمنای دلم رخشید و رفت در سرابی گناه‌های سرخ تو ماهی لب‌های من لغزید و رفت عشق من به عشق تو سوی خدا گردید و رفت نکهتی است مشک احیا بخشیمی در هوای کلبم چرخید و رفت نکهتی است مشک احیا بخشیمی در هوای کلبم چرخید و رفت زخمی ناسوم ری دلم را تازه کرد دردی من از من جدا گردید و رفت زخمی ناسوم ری دلم را تازه کرد دردی من از من جدا گردید و رفت عشق من به عشق تو سوی سما
دورم عشق من به عشق تو سوی خدا پری دورم جسم من به جسم تو زیر زمین گردید و رفت. دوستان عزتمند، این برنامه خاطره هاست و ما امروز برنامه‌مون رو بخشیدیم به هنرپیشه شایسته تاجیکستان اولین بابویف و یک ترانه دیگری استاد رو اجرا کردیم. واقعا هم یک ترانه خیلی زیبا است، یک ترانه است که آن در دوره افشا شده است که شما لکه شاگرد اولین بابویف بودید و هنگامی که همین ترانه رو بازخوانی میکنید و هنگامی که فعلا همین ترانه رو اجرا کردید، پیش نظر چی آمد؟ چی به خاطر آمد؟ کدام لحظه ها؟ هنگامی این ترانه ایجاد کردن استاد پیش از سفر هنریشان بود. سال 2009 ماهی فوریه ما شنیدگی نبودیم. بعدی بازگشت در کاخ جامی ماهی می برنامه هنری داشتن و در وقتی تمرین سرودها، در وقتی مشق‌های با نوازنده ها، البته من چون دانشجو بودم در کنسرواتوری و وقتی رفتم برنامه هنریشان در کاخ جامی آن وقت عالی فعالیت داشت. بار اول در همونجا شنیدگیم و هر وقتی که با یگان طلبی یگان مخلصان یا هر وقتی که خودم در خانه نشسته این سرود رو اجرا کنم کاخ جامی به یادم میاد. برنامه هنریشان همون لحظه ها لحظه فراموش نشونده. خودی استاد هم خوشحال بودن. همون لحظه در پیش نظر است. اولین بابویف اصلا مکتب برنامه ایساقوف رو گذاشتن، در همین مکتب تحصیل کردن. برای شاگردان همین مکتب رو توصیه میدادن از ترانه های برنامه ایساقوف و بازخوانی میکردید همراه با هم؟ البته استاد در دانشکده هنرهای زیبا تحصیل نمودند. اگر خطا نکنم در دو دور، یعنی که بخش‌های اول رو خواندند و برای خدمت حربی در از اون دانشجوی از بخش‌های میانه 2 سال رفته خدمت کرده آمده. استاد هم شاگردی برنامه ایساقوف و بعد از اون از نیرو امینو سبق آموختگی از بای محمد نیازوف احمد باباقلوف نقل میکردن استاد که وقتی در درس فنی انسامبل ما اشتراک میکردیم، چون سیمفخانه احمد باباقلوف به سیمفخانه ما نزدیک بود، در وقتهای اوج احمد باباقلوف با شوق و ذوق دویده می آمدند، گفتند میسودند همراه ما اوج سرود رو میگرفتند و باز میگشتند به فعالیت کاری خودشون. استاد خوشبختانه هم از برنامه ایساقوف و هم از نیرو امینوف، از بای محمد نیازوف، از احمد باباقلوف سبق آموختگی‌اند و توصیه میدادند که یعنی که اینها هم ستون 6 مقام هستند، ستون ویران نشونده 6 مقام و هم دلپرانه از اینها که آموختی میتوانی در همه جا دلپور 6 مقام را سرایی، چون که شکل درست خاصی اجرایش همینا است. و ببینید که یک هنرمند معروف بود، یک هنرمندی که توجه مردم به او خیلی زیاد بود. خودشون یک نفری بودن که خیلی وطن دوستدار بودن و میگویند که هر باری که من نام وطن رو میگوید به زبان می آورم، همیشه یک کمی سکوت میکنم و بعد سخنم رو میگویم، زیرا میگوید که وطن برای من مادر است، زمین پدر است، خانه برادر است، منزل یار و دوستان و نزدیکان است. واقعا هم یک هنرمندی اونه که آوازدار، یک هنرمندی خیلی وطن دوست که همون وطن دوستیشون برای ما نمونه عبرت است. و شما همچون یک نفر از شاگردان استاد تا کنون هم گفتید که از خردی ترانه هایشان رو گوش میکردم، در هوای ترانه های او به هوای رسیدم. حالا چی؟ حالا نیز گوش میکنید ترانه هایشان رو؟ البته یگان روزی نیست که من اولین بابویف رو گوش نکنم، سرودهایشان رو گوش میکنم. حتی در بیاس های من جو هست که با دستشون نویستند، نصیحتی گفتند یا یگان لقمه سخن پرتافتند و این برای من بسیار و پیشروی من فایده میکند و جهان بینی من
дар рӯзи пастӣ ё дар рӯзи баландӣ ё вақти хушҳолӣ вақти ғамгинӣ бисёр ёрдам мекунад. Пайваста устод дар дили мо ҳастанд, дар ёди мо ҳастанд, ёдашон гиромӣ доштааст. яъне шумо як дафтаре доред хотираҳо, ки дар ҳамон хотираҳо ҳатман ки гуфтаҳои устод ҳаст. Бале. ва ташаккур ки имрӯз омадед ҳамроҳ бо мо будед ва ёде аз устоди воқеан ҳам зинда ёд, як устоди дӯстдоштанӣ, як устоди шаш мақом саро ҳарф задем, таронаҳояшонро бозхонӣ кардем ва ҳоло ки ба интиҳои барнома наздик мешавем, мехоҳем дар интиҳо як таронаи дигари устодро пешниҳод бикунед ва барои шумо боқӣ сиҳатмандӣ мехоҳем, муваффақият мехоҳем дар касбу коратон ва барои ҳамаи навозандагон, барои кӯшишҳоятон, талашҳоятон, ки воқеан ҳам ҳамин таронаҳоро, мусиқии ҳамин таронаҳоро хеле зебо иҷро кардед. хаста набошед, ташаккур мегӯем. Ва дӯстони иззатманд, таронаи дигари устодро мешунавем ва боқӣ сиҳатманд бимонед. Хайр. Дар анҷом мо агар як суруди классикӣ нахонем, агар шояд мухлисҳо ягон эрод гиранд, чунки устод дар асл шаш мақомхон будан, сурудҳои классикӣ иҷро мекарданд. Се суруде ки мо аз эҷодиёти устод хондем ва суруди анҷумӣ Зульф Парешон, суруди классикӣ, ки ин ҳам яке аз шоҳ сурудҳои репертуари устод Олим Бобоев мебошад. Марҳамат. ساقیم اگر از بزمی حیا در زده باز کاتش و دلی شیشه و ساغر زده باز آن زلفی پریشان زده شانه ندانم بر دفتری دلها زیچ بستر زده بر دفتری دلها زیچ بستر زده
حس